أجمعين كبرات تخطاتلتي تلفزيون سلام كمي تخونو كمي كأنهم ندابلكو نايلو معلت مدبنا حق دليا أبزبلار استنا لو من ريو مدبون لنا مالتي أبتي سومنا وجيزة متئنا لنا كساب مجرشاون كتكتاتولو عدموكم نايلومي من البات أبكال أي درجاتنا لنا بزحل في جيزة بزعباني سيدنا عيسى ويكا يسوس كميلو توليدو كميلو متيو أدي أمانيا تاريخناتو بحثر زبالة قليسنا نيرنا نتي أملاخ نتي لهم زأمنو دما مرستات هيبنالو نيرنا لومي من البات بزحات سبات زحاتو مالتيو من البات مستحطو ناتاتهم نمخاد زأكل بزعبا نبي محمد صلى الله عليه وسلم أب متحف قدس تقليصهم اليوم أي تقولون زبل مالتي ويكا what the Bible says about Prophet Muhammad زبل مالتي وي أب لي كدانن أب حدش كدانن أب تصحفات ناتهم أزي حجي مدب حزنا يزلنا نبي محمد صلى الله عليه وسلم أب متحف قدس كنريهم كم قبرو زقبالنا انتاي نيو كم يقرنا ينا هنريهم من البات بتخطتالي سلز قرب اتي ستيبس ويكأني اتي درجاتات حلينا حدا بحال نابلنا كنريو انت زي كيلنا من البات بتخكل تسألون كمت اي كيلون خون مستحجي زلو اتي مصحف استفالالي إدزاءاتو بمخانو مالتيو سلزي نزخ نرئي كم منتاينا هنجمر زقبالنا بزحات سبات كم زحاتو ناي النبي محمد صلى الله عليه وسلم سم أب مصحف قدس يلن إلهم سلز أمنو أب مصحف قدس ما أي رخبنا ين شم ناي نبي محمد زبل يلن سلزي كم يقرنا ينهن آمن زبلون أب ناي مدرخ ناي زيتون مستفل عليه كريستيان زيتينا لهم على تيزو قداي بزح سبو زحتو زحاتو خيليو أب مصحف قدس نبي محمد زبل يلن سلزي كم يقرنا ينا نبي محمد كم زمت انتر ازي نغرنا خوينو مصحف قدس كم يغرنا انا كنقبلو زبلو ناي زخونه سب وي كان ناي زخونه كريستيان حطوي مالتي ناي زخونه سب كريستيان حطوي اذا خا ناي بحقي حطويو كملس غبو ايوها مجمرتا نزن مملاس حد نغر كنري يالنا مالتي أب بولي كيدان هون ولا أب حدش كيدان بزعباناي تمنيتات وي تنبيتات يقريتا تنبيتات بزعباناي متاي جيزي استزربو نغرات ألو دو إلنا دحر حتيتنا كلهم كريستيان بزعباناي متاي جيزي بوزحات تنبيتات ألو يبلو مالتيوم بأشحاتون يبلو ولون حالشحن حالن تباهيلون فلت مالتيو سلازي كابزي بأشحات زهون زبهال أبوشت مصحف قدس زلو تنبيتات زقلت بزعبا نبي محمد كي قالو دو اندحريلنا حتيتنا يوم يلن ولو سلازي بزعبا نبي محمد اندحر دي انتر ازي زارب كوينو مصحف قدس كما يريو تنبيتات زارب الله زبل مالتي مخنياتو النبي محمد مالت صلى الله عليه وسلم نحنا نايلومي مالتيو ابزي زلنايو حالنت بشمنتي مليون سبات امنت نابس لمنا خلاتو ويكا مسلمين كنكون زغبرونا اساتوميم سلازي كابز زي وحدو زخونو فرق عالم كنبلو لو من خيل حزب مسلم زلو عالمي لومي زم كلهم اذا فرق عالم زي مسلم بمسلم حبرتسب زملئه بزعبا نايزي قداي اي تزارب كون عند حرير مصحف قدس بطعمي بزعبا انتاي تنبيتي لا تزاريبو زبل حطوها متي مالتي انتاي مالتي كزاربو قبؤو نيرو ولاهم بنيجاتيف وي بألوتاوي وي ألوتاوي بخلتيو بحاله كغلص يقبؤو نيرو مالتي زخونه خوينو سلمتا ايدي تغلص ادي كونه تغليصو اي تغلصن كنريوينا بحاله سلازلنا مالتي سلازي جن ولا حاله يلن زبل قداي تخكل اي كم زي كونه ينا لومي خنرغاغصو ألوم بر نبل مالتي
ስለዚህ ካብዚ ተበጊስና ናይ ሎሚ ሙስሊሚን ኣብ ዓለም ዘለና ብናይ ነቢ መሐመድ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ትምህርቲ ናይ ኢየሱስ ተኣምራዊ ኣዋላልዳ ዝተቀበልና ኢየሱስ መሲሕ ምዃኑ ዝተቀበልና ብናይ ፈጣሪ ፍቃድ ዝሞቱ ከም ዘተስአ ዓይነ ስውራን ኮይኖም ዝተወልዱ ዓይኖም ከም ዘብረሃሎም ድውያን ከም ዝሐወየ ከምዚ ዓይነት ዝኣምኑ ተኸተልቲ ዘፍረየ እዩ ነቢ መሐመድ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ማለት እዩ ስለዚ ኩሉ ሙስሊም እዚ ትዝቀረበ ማለት እዩ ንብሎ ንኽእል ኣብ መንጎ ክርስትናን እስልምና ዘሎ ሓደ ሼር ዝገብረና ወይ ከዓ ኣብ መንጎና ናይ ሕብረት ዝኾነ ሓሳባት ዘለዎ ዘምሃረና ነቢ መሐመድ እዩ ስለዚ ንሕና ንኢየሱስ ኣይንነፅጎን ኢና መሲሕ ምዃኑ ንኣምን ካልኣይ እውን ከምዚ ክመፅእ ምዃኑ ንኣምን ማለት እዩ ንሰማይ እውን ዝዓረገ ምዃኑ ንኣምን ኣዋላልድኡ ከዓ ተኣምራዊ ኣዋላልዳ ብዘይ ሰብኣይ ርክብ ዝወለደቶ ምዃና መርየም ዓለይሃ ሰላም ወይ ከዓ ማርያም ተባሂሉ ጥቀስ ማለት እዩ ብዘይ ኣቦ ዝተወልደ ምዃኑ ንኣምን ስለዚ እዚ ዓይነት እምነት ዘምሃሩና ነቢ መሐመድ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ብዛዕባ እዚኦም ዓብይ ሰብ ዝኾኑ ክቡር ሰብ ኣይተገለፀና መጽሓፍ ቅዱስ ክበሃል ብጣዕሚ ዘስደምም እዩ ማለት እዩ ምክንያቱ ክግለጽ ዝግብኦ እዩ ወላ እውን ብኣሉታዊ ጎኑ እውን ክግለጽ እተገብኦ ነይሩ ማለት እዩ ስለዚ ሓደ እንታይ ክንሪኦ ይግባእ ናይ ትንቢት ዘረባ ኣብ መጽሓፍ ቅዱስ ዘሎ ናይ ግድን ዲኸ ብስም ክግለጽ እቶም ስም ናይ ነቢ መሐመድ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ኣብ መጽሓፍ ቅዱስ ኣይረኸብናየን ዝብሉ ንሕና ከዓ እንታይ ንብሎም ናይ ግድን ድዩ ብስም ክትረኽብዎ ናይ ግድን ድዩ ከም ተጻሓፈ ንሕና ኣብ መጽሓፍና ተዘሪቡሎ ዒሳ እውን ባዕሉ ከም ዝገለጾ ገሊጽዎ ማለት እዩ ስለዚ ናይ ግድን ኣይኮነን ብስሙ ክጥቀስ ንዝብል ክንርኢና ማለት እዩ ምክንያቱ ናይ ኢየሱስ እንድሕር ርኢናዮ ንባዕሉ ኣብ ብሉይ ኪዳን ዝተገለጸ ኢየሱስ ብሽሙ ወይ ከዓ ኢየሱስ ተባሂሉ ኢየሱስ ዝበሃል ስም ክመጽእ እዩ ወይ ድማ ኣዲኡ ማርያም ትበሃል ሽማ ማለት እዩ ኣዲኡ ማርያም ትበሃል ንሱ ከዓ ኢየሱስ ዝበሃል ሰብኣይ ክመጽእ እዩ ዝብል ኣብ መጽሓፍ ቅዱስ ኣብ ብሉይ ኪዳን ማለት እዩ ፈጺሙ የለን ብሽሙ ተጠቐሰ የለን ማለት እዩ ነገር ግን ነቲ ስሙ ክገልጽ ኢሎም ይገልጽ እዩ ዝብልዎ ኢየሱስ እዚ ይገልጾ እዩ ዝብልዎ ብደረጃ ምግላጽ ማለት እዩ ንዑ ይገልጾ እዩ ዝበሃል ኣስማት ኣለዎ ማለት እዩ ንኣብነት ኣማኒኤል ክበሃል ኢሎም ካልኡን ዝተፈላለየ ኣስማት ንዑ ይበቅዕ ዝበልዎ ማለት እዩ ነገር ግን ኢየሱስ ክመጽእ ዝብል ኣብ ብሉይ ኪዳን ኣይትረኽቡን ኢኹም ዝኾነ ሰብ ኢየሱስ ትብል ስም ኣብ ብሉይ ኪዳን ኣይረኽባን እዩ ኢየሱስ ክመጽእ እዩ ወይ ከዓ ኣዲኡ ማርያም ሽማ ከምዚ ዝበሃል ኣብ መጽሓፍ ቅዱስ ናይ ብሉይ ኪዳን ፈጺሙ የለን ሕጂ እንተደኣ ርኢናዮ ብሓቂ እቶም ኣይሁዳውያን እንተደኣ ኢየሱስ ዝበሃል ዘየለ ኮይኑ ብስሙ ዋ እሞ ከመይ ገይሮም እዮም ደኣኒ ንኢየሱስ ክቕበልዎ ዝኽእሉ ኣነ ኢየሱስ እየ እንተኢልዎምሲ እሞ ከዓ ኣብቲ ናቶም መጽሓፍ ኢየሱስ ዝበሃል እንተደኣ ዘየለ ኮይኑ ከመይ ገይሩ ይቕበልዎ እዞም ሰባት እዚኦም ብሽሙ ስለ ዘየለ ማለት እዩ ስለዚ ስሙ ስለ ዘይተጠቐሰ ኢየሱስ ዝበሃል ኣይንቕበለካን ኢና ክብልዎ ክእሉ እዮም ማለት እዩ በዚ ሕጂ ካልኦት ሰባት ዝብልዎ ዘለዉ ናይ ነቢ መሐመድ ኣብ መጽሓፍ ቅዱስ የለን ስሙ ስለ ዘይረኸብና ክንቅበል ኣይንኽእል ኢና ንዝብሉ ሰባት እዮም እዚኦም ሕጂ እንታይ ንሓቶም ንሕና ናይ ኢየሱስ ስም ኣብ ውሽጢ መጽሓፍ ኣብ ብሉይ ኪዳን ስለተጠቐሰልኩም ዲኹም ኣሚንኩምዎ ዘለዎ ተልካዮም የለን ማለት እዩ ካብ ዘፍጥረታት ሒዝካ ማለት ክሳብቲ መጨረሻ ዘሎ ናይ ብሉይ ኪዳን ወይ ሚልክያስ ክንብል ንኽእል ማለት እዩ ወይ ከዓ እቲ መጨረሻ ዘሎ ስለዚ ከመይ ገይሮም ነዚ ፈሊጦም ወደኣ ዝብል ሕቶ ኣሎ ማለት እዩ ስለዚ እንታይ ክንብል ንኽእል ኣብዚ ሕጂ ናይ ግድን ኣይኮነን ስም ክጥቀስ ማለት እዩ ዝኾነ ነቢይ ክመጽእ እንድሕር ተባሂሉ ንዕኡ ምልክታት ዝኾኑ ነገራት ክህልዎ ክእሉ እዮም ከምዚ ዝኣመሰለ ነቢይ ከምዚ ዝገበረ ወይ ከምዚ ዝኾነ ኢሉ ምልክታት እንተደኣ መጽኡ እሞ ከዓ ሓደ ነቢይ ኣብ ተወሰነ ግዜ መጽኡ ነቲ ምልክታት ዝተጠቐሰ እንተደኣ ልክዕ ኮይኑ ተረኺቡ እዚ ነቢይ ከምዚ ኢሉ ተጠቒሱ ዝነበረ
نسي مالتي زي يكبحال زخيل مالتي بر بتخكل نا يسوس ون اب مصحف قدوس ايتتقسن مالتي سلازي بسم ايكونن ناي قدن ايكونن سم كهلو مالتي سلازي حجي انتاي تنبيت انتاي تنبيت حجي اندحر تنبيت كبحال كله تنبيتات مالتي نمصا زخونو نغرات زطقمونا ناي قالات مسليوم ناي مصا زنغرونا ناي قالات مسلي يوم سلازي اتي فصامه مالتي بتغبار مسترآيه ወይ ከዓ ምስ ሓለፈ እቲ ኣقدمو ዝተዘረበ مفصامو ኣብቲ ትንቢት بغادي ይረአይ ማለት እዩ ስለዚ እንታይ ማለት ሕጂ እዚ ሓደ ትንቢት ምስቲ ሓደ ትንቢት ኣራኺብካ ሓደን ኣራኺብካ እዚ እከለ እዩ ወይ ከዓ ናይ ትንቢት እዚ ኣብዚ ተፈጺሙሎ ክበሃል ይከኣል ማለት እዩ ምክንያቱ ነዚ ሓደ ሙሉእ ዝኾነ ስእሊ ንኽትረክብ እቲ ኩሉ ዝተጠቐሰ ትንቢታት ክድምሮ ኣለካ ማለት እዩ ንኩሉ ርኢኻ ብኩሉ ጎኑ ንዑ ዝኸይድ ምዃኑ ፈሊኻ ሓደን ደሚርካ ኢኻ ናይዚ ትንቢት እዚ ፍጻሜ ናይ ብሓቂ ምዃኑ ትሪኦ ማለት እዩ ንኣብነት ሕጂ ናይ መጨረሻ ዘመን መዓስ እዩ እንድሕር ኢልና ናይ መጨረሻ ዘመን ኣይተገለፀን ብሰዓቱ ማለት እዩ እቲ ሰዓት ናቱ ሰዓት ክንደዚኣ ዕለት ክንደዚ ተገለጸ ነገር የለን ግን ናይቲ ምቕራቡ ግን ብዙሕ መግለጽታት ኣለዎ ምቕራቡ ማለት እዩ ክቐርብ ምዃኑ እዝን ምልክታት ትርኢ እዚ ምልክታት እንድሕር ርኢኻ እቲ ዘመን ይቐርብ ከም ዘሎ ናይ መጨረሻ ዓለም ፍለጥ ስለዚ ሓንቲ ዓይነት ኣይኮነትን ትግለጽ ብዙሕ ዓይነት ክግለጽ ይኽእል እዩ ስለዚ ድኻታት ዝህብቱሙሉ ድኻታት ዓበይቲ ገዛውቲ ዝሰርሑሉ ጥራሕ እግሮም ዝኸዱ ዝነበሩ ናብራ ናይ ሃገረሰብ ዝነበሩ ሓንቲ ዘይብሎም ድሓር ግን ዓበይቲ ፓላሶታት ክሰርሑ ይወዳደሩ ማለት እዩ ሃብቲሞም ገለቢሎም እዚ ሕጂ ሓደ ካብቲ ምልክታት እዩ ካልእ ምልክታት እውን ክህሉ ይኽእል እሱ ከንታይ ንኣብነት ወድኻ ወይ ከዓ ጓልካ ወይ ከዓ ቆልዓስኒ ነዲኡ ወይ ነብኡ ስቕበል ኣቦይ ኣነ ክዛረበሉ ዝበሃል ግዜ ዓይነት ማለት እዩ ኣነ ፈልጥ ኣብ ዝብልሉ ግዜ ኣቦይ ስቕበል ኣነ ክዛረብ ኣብ ዝበሃለሉ ግዜ ከምዚታት ምልክታት ይመጽእ ማለት እዩ ስለዚ ሕጂ እዚ ምልክት እዚ ሓደ ምስ ሓደ ክልተ ምስ ክልተ እንታት ደማመረ ነቲ ዝመጽእ ዘሎ ናይ ፍጻመ መዓልቲ ዝበሃል ወይ ከዓ ነቲ ትንቢት እቲ ሓደ እንታይ ሙሉእ ዝኾነ ስእሊ ይህበና ማለት እዩ ስለዚ በዚ መሰረት ሕጂ ንሕና እንታይ ኢና ንገብር ንነቢ መሐመድ እውን ከምኡ ክንደልዮም ኣለና ማለት እዩ ልክዕ ከምቲ ንየሱስ ንምርካብ ኣብ ውሽጢ መጽሓፍ ቅዱስ ኣብ ብሉይ ኪዳን ኦልድ ቴስትመንት ንዑ ሕጂ ከምቲ ሓደ ምስ ሓደ ኣራኺቦም ኢየሱስ ዝበሃል ክመጽእ ምዃኑ ዝጠቕስዎ ንምንታይ እዚ ዓይነት መለክዒ ወይ ከዓ እዚ ዓይነት ሜላታት ወይ እዚ ዓይነት ሚዛን ንነቢ መሐመድ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ንምርካብ ስለምንታይ ዘይንጥቀመሉ እስኪ ንጠቐመሉ እንድሕር ዝተጠቒምና ልክዕ ከምቲ ንየሱስ ክትረኽቡ ኢልኩም ኣብ ውሽጢ ብሉይ ኪዳን ትደልይዎ ኣብ ብሉይ ኪዳንን ኣብ ሓድሽ ኪዳንን ከዓ ንነቢ መሐመድ ክትደልይዎ ክትረኽቦ እንድሕር ደልይኹም ክትረኽቦ ትኽእሉ ኢኹም ማለት እዩ እዚ ዓይነት ሜላ ሕጂ ክንጥቀም ኢና ማለት እዩ በዚ ዓይነት ሜላ በዚ ዓይነት ሚዛን ማእከላዊ ሚዛን ማለት ነቲ ሓደ ትሪፍካ ነቲ ሓደ ሓፋቢልካ ወይ ነቲ ሓደ ብፍሉይ መልክዕ ርኢኻ ነቲ ሓደ ብፍሉይ መልክዕ ከይረኣኻ ዘይኮነ እዚ ዓይነት ሚዛናዊ ዝኾነ ኣሰራርሓ ንኩሎም ነቢያት ንኩሉ ነገራት ክትረክብ ነቲ ሓቀኛ ስእሊ ናይ ሓደ ትንቢት ክትረኽቦ ዝሕግዘካ ነገር እዩ ስለዚ ነዚ ክንጥቀመሉ ትኽክለኛ ኣግባብ ዘለዎ ጉዳይ ማለት እዩ ሕራይ ካበይ ኢና ክንብገስ ዝግባአና ብስም ድሕር ዘይተጠቐሰ ኮይኑ ሕጂ ምናልባት ሓጋዚ ክኸውን ዝኽእል ንሕና ከም ኣስላም መጠን ተጠቒሱሎ ንብል ንምንታይ ኢና ተጠቒሱሎ ንብል ዘለና ኣብ ናትኩም ወይ ኣብ መጽሓፍ ቅዱስ ነቢ መሐመድ ተጠቒሶም ኣለዉ ክንብል ከለና ካብ ቁርኣን ንብገስ ማለት እዩ ምክንያቱ ቁርኣን ይነጊርና ንኣብነት ሕጂ ነቶም ኣምላኽ ሰለስተ እዩ ዝብሉ ሰባት ኣምላኽ ሰለስተ እዩ እንድሕር ኢሉ ኖ ኣምላኽ ሓደ እዩ ንብሎ ማለት እዩ ብምንታይ መሰረት ኢና ሕጂ ንሕና ኣምላኽ ሓደ ኢና ንብሎ ብቁርኣንና መሰረት ማለት እዩ ቁል
هو الله أحد الله حاد فتار زخوني مالت ودسب كجزء زقبوا مالتي كنجزء زقبأنا حق إن زخون حاد فتار راح يزول له إزبل سلزي إذا حاد فتاري أوشت مصحفك حاد مخانو فتار خي يزارب له عند حريل ناشعو ناب مصحف قدوس نخيد مالتي ناب مصحف قدوس كيد ناشعو حاد مخانو أملاخ ويك حاد مخانو فتاري أوشت مصحف قدوس تتغيسو زول خا نوصو مالتي سلازي حجي اتي قرآنن اتي مصحف قدوسن يرخبالو بزي مالتي اتخالق دا سلستيوم إلو زومصو حسابات كداني بتخكل على لودي أملاخ سلسة يزبل يلن كم زي سلسة سلسة أملاخ يزبل فتو مع مصحف قدس نبعلو يلن مالتي ولا شتؤون يلن وأسلم تعيم دا أمو سلسة يزبلون سلازي اتي ترينيتي تباهيلو زمت انقزارسو كابزي بقس مالتي نمن تايد سلسة يلومو سوم سلسة حجي حسابات ناتوم نساتهم الدماميروم كمزي يخونيو كخون خيلي تباهيلو بقمس تجبر الأمر مرتوعن جبتن هاليو أو وش متحف قدس كوف زبالة أملاخ سلسته يزبل يلن جن أملاخ حاد بيني يزبل الله متحف قدس تعيزبل أملاخ حاد بينيو نخالق يتملخ يزبل بجكا نعو نخالق يتملخ ولا نزع عالم كفترة هلو بين ايه فتيريا بين ايه سمايات مريتن زرقي حيان بين ايه يزبل فلذا ولا تسو صرحو زنبرة سرحاتون نبيني اخوينو سريحو من البات كالوت نيسوس كم املاح تديو سودو نونو نسو عالمن نسو يفتيروا بتي ناي استراتيجي ويكا بتي ناي بلان ناي املاح بلو مالتيهم قاليهم ناي كريستيان سيكتس ويكا اني ديمونيش زوم نتايم زبهالو كفلتات مالتيهم زوم ناي كريستيان كفل قاليهم نتايبلو نيسوس ناي املاح لدرجاو انت زي هابو نقرقل أبوه كم حد إنجنير وسيدمو مالتي أنا أملاح كم حد إنجنير وسيدمو إذا عالم زياك سرحة يبلومو نسو يسوس كأني نتعلم تيا يسرحة مالتي بتي ناي بلان ناي أملاح كيرو يسرحة يلوم قال يوم زا أمنو لو مالتيهم كم زعينة إمنتات ألف سلازي استفل عليه سلازي خوني اتي استفل عليه مخانو أبترقماتن أبتزدلي ونساتهم كنز خونا لو زبولو نقرات ومركسهم زقبرو ودا أبر ناي مصحف قدس مسرتات كن يبلون مالتي أملاح حادة يزبل مصحف قدس مر أملاح سلسة يزبل يلن أب قرآن كاني أملاح حادة رح يزبل هجي بأنت أرو أب قرآن لحركيتك سلسة أيتبولو يبل مالتي ولا تقولوا الثلاثة انتهوا خير لكم سلسة أيتبولو أملاح زي سلسة أيتبولو إذا قد يزقدفون عقاتكم يحشوكم كتقدفوا مغنياتو أملاح حادة أملاح رحيب أب حماء نقر أب حماء نقر نعم مقطعتن كتأطو يخوم يزبل سلازي حجي نزي كنركب مالتي نايلو معلتي ناي نبي محمد صلى الله عليه وسلم كنرخبو مع مصحف قدس كابي إنا نبقس مالتي كاب قرآننا إنا نبقس أب سورة الأعراف معراف شوعته 150 شوعتن الذين يتبعون الرسول نبي الأمي الذي يجدونه مكتوبا عندهم في التوراة والإنجيل يأمرهم بالمعروف وينهاهم عن المنكر ويحل لهم طيبات ويحرم عليهم الخبائث ويدع عنهم إسرهم وأقلال التي كانت عليهم فالذين آمنوا به ريهم فالذين آمنوا به اتيوم حجي أنا أبترقم كأتيه وعزروه ونصروه واتبعوا نور الذي أنزل معه أولئك هم المفلحون حجي بزنتايبل أبصرة الأعراف شوعات 150 شوعات الذين يتبعون الرسول اتوم نزي الرسول زختولو مالتهم الرسول صلى الله عليه وسلم زختولو نبي زختولو نبي الأمي إلولو حجي نبي الأمي مالت بخلت النجر كنري نخير مالتي قال لي حجي مهايم يقولون مهايم ما يكونن مهايم زبهال كما يحجي مهايم زبهال انت عشان زي طفئ انتو خيرو من البات
بهاجرنا مهايم كبهال خل فيدل زي طفأ مالت ويكا فيدل زي فلت حجي السوقن انت عايزبل مصحافن من باب زي كيل سب ندحر كوينو مهايم بهال ነገር ግን ኣብ ፍልጠት ኣይጎ ፍልጠቱ ካብ ሰቡ ካብ ካልእ እውን ክፈልጥ ይኽእል እዩ ብፍልጠት ደረጃ ማለት እዩ ወላ እውን ተደይ ተመሃረ ተደይ ፀሓፈ ሓንጎሉ ብጣዕሚ በርቂ ክኸውን ይኽእል እዩ ስለዚ እቲ መሃይም ምባል ዘይ መፅሓፉን እንታይ ኣሽሙሲ መሃይም ከብሎ ይክእልን እዩ ግን እንታይ ክበሃል ከኣለ እዚ መፅሓፍን ምንባብን ዘይክእል ተባሂሉ እዩ ዝጥቀስ ማለት እዩ ስለዚ መሃይም ነቢል ኡሚ ክንብል ከለና ከመይ ገይሩ መሃይም እዚታት ትፈልጦ ዝበሃል ነገር ኣሎ ምንባብን መፅሓፍን ምፍላጥ ዘይ ምፍላጥን ዶንቆሮ ሰብ ወላ ሓንቲ ዘይፈልጥን ይፈላለ እዩ ወላ ምሂርካዮን ዘይፈልጥ ኣሎ እኮ ገዲዩ ምሂርካዮ ምራ ግን ሓንጎሉ ግን ኩሉ ግዜ ታሕቲ ነገር ግን ሕጂ እዚ ኡሚ ክብል ከሎ النبي الأمي كبل كله انت مالتي زي صحفن زي ببن زخونه سلازي حال النبي الله زي صحفن زي ببن زخونه زختلو زلو حجي الذي يجدونه مكتوبا عندهم اذا قالي ابتناتهم مصحف يرخبوا ابيناي مصحف في التوراة التوراة والانجيل سلازي اب كلتيو اب التوراة اب انجيلن زركب صحف الله اب توراتن اب انجيلن تصحيفهم زنبره نموسي زوردو تورات بحال ابت نموسي زوردو مصحف ذهبو شومهم زلو نبي الامي مخانو مكتوبا عندهم مخانو ويكا كم تصحفه معناتي والانجيل اكمون اب حدش كدان لو مزبحال دلو ماتي ولكن الانجيل اتي سيدنا عيسى ذهبو ويكا ان يوسف زوردو كفت اري مصحف انجيل تباهيلو يتقاس دي اوريجينال تحسو امين انا زارب زلو بأوريجينال تحسوا من كله زيهم قلت يوم مسحفت زيهم نزوم كل النبيات بشم ناي نبي محمد صلى الله عليه وسلم مهايم زخون النبي كما تصومهانو هيبوهم ويكا زي صحفن زي ببن زخون النبي كم زتسق نجيروهم على مالتي سلازي زي نبي زي تصحفون دحر كويني لو ناي قدن يحجي ابت حج زولو ترف كهلو معناتي مخنياتو انتينا اللي بدلنا بزعبا مصحف قدس كنزارب كلنا مصحف قدس تي مالت ابز غيزي بيتي اوريجينال تحسو بيتي نموسيه نيسوس توهابهم اوريجينال تحسو بو يكونن زلو مالت بيتي نيسوس توهابو وانجيل تباهيلو حج تترجم زلو انجيل اوريجينال تحسو كمون بيتي ناي موسى ويكا موسى اوريجينال تحسو توراة تباهيلو زتقاس نزيوم كلتا مصحفت زيهم مستوهابو اوريجينال تحستهم لومي بخوم وملكع ايكونون زلو انتي دا تحرفهم يمزلو مالت تحرفهم مالت ايد اتيوم ايد سلازاتهم او بوشتي بزح نجر سلازطفئه بزح نجر سلازاتوه ايد سلازاتو ابتي اوريجينال تحستو وكن يلن كنبل نخيل مالتي حجي توراة يلن ايكونن نبل لنا انجيل يلنا يكون نبل دلنا جن اتحجز له مصحفتي تورات زبهالن انجيل زبهالن محرف مخانو ويكا باوريجينال تحستو زي مهلاو ابكال وقتات حتى تقيسنا له معناتي نساتهم كم زغيروا سلازي حجي ነገር ግን ንምንታይ አንቶይ ብዛዕባ አምላክ እንዛርብ ከለና ስለዚህ ኮብራት ሰማዕትና ነዚ ድሕሪዛ መሰጋገሪ ክምለሰኩም إن شاء الله دحر مساقاري نرتاد لنحفظها الحلقة فمضيت إلى حفظ السور كي أقطف من خير بالآيات نرتاد لنحفظها الحلقة فمضيت إلى حفظ السور كي أقطف من خير السلام عليكم ورحمة الله وبركاته تمليسكم الله كبرات تخاتلتي
ስለዚህ ኣብቲ ሕጂ ንብሎ ዘለና ምናልባት ምስቲ አንተ ወንታይ ኢላ ነይረ ንሕና ናብ ተመሊስና ናብ መጽሓፍ ቅዱስ ሓደ ነገራት ክንዛረበሉ ከለና እቲ መጽሓፍ ቅዱስ ኣብ ትክክል ቦታ ኣሎ ማለት ኣይኮነን ግን ካብቲ ዘሎ ዝተረፈሎ ካብቲ መጽሓፍ ቅዱስ ኦሪጂናል ዝነበረ ትሕስኡ ሕጂ ተቀይሩ ገሊኡ ኣትዩ ገሊኡ ወፅዩ ከምዚ ገይሮሞ ዘሎ ተሕሪፍ ገይሮምሉ ወይ ከኣኒ ኮራፕትድ ኮይኑ ዘሎ ኣብቲ ውሽጡ ኦሪጂናል ዝኾነ ኣለዎ ኮራፕት ዝኾነ ኣለዎ ግን ኣይና ኢሎሚ ኣብ ዘይፍለጠሉ ግዜ ደረጃ ይበጽሕ ዘሎ ብኸም እዩ ካቲ ሴክትስ ዝበሃል ገዛ ርእሱ ተፈላለዩ ዘሎ ማለት ካልእ እትረፍ ኣብ ሰለስተ እንድሕር እዘን ዓበይቲ ኦርቶዶክስ ፕሮቴስታንትን ካቶሊክን ድሕር ኢና ንገዛ ርእሱት መጽሓፍቲ ተፈላለዩ መጽሓፍቲ እዩ ዘሎ 81 መጽሓፍቲ ኣሎ ናይ ኦርቶዶክስ 73 ናይ ካቶሊክ 66 ከዓ ናይ ፕሮቴስታንት ኣሎ ስለዚ ኣይና እቲ መጽሓፍ እዚ ኣብ ካልኦቱን ብጀካ ካልኦት ማለት እዮም ካልኦት መጽሓፍቲ ሎሚ በቢግዚኡ ዝጽሕፉ ዘለዎ ማለት እዮም ሓደሽ ጽሑፋት በዙን ባዕላቶም እቶም ናይ ኦርቶዶክስን ዓቢ ዝኾነ መጽናዕታዊ ጽሑፋት ኣለዎም ነዚ ጉዳይ እዚ ንምንታይ ከም ዝኸውን ኣሎ ዝብል መጽናዕታት ማለት እዩ ብዙሕ መጽሓፍቲ እንዳተጻሓፈ እዩ ብዙሕ ኢድ እንዳኣተወ እዩ ዝበሃለሉ መጽናዕትታት ኣሎ ሎሚ ናይ ኦርቶዶክስ ጽሑፋት ክትሪኦ ከለኻ ማለት እዩ እዞም ሕጂ ጽሑፉ ዘጽንዑ ዘለዉ ማለት እዩ ስለዚ ሕጂ እንታይ ክብል ደለ ብዛዕባ ኣምላኽ ሓደ እዩ ክንብል እንከለና ኣብ ውሽጢ መጽሓፍ ቅዱስ ኣምላኽ ሓደ ከም ዝኾነ ዝነግር ኣሎ እዚ ሕጂ ትክክል እዩ እዚ ትክክል እዩ ሓደ ኣምላኽ ከም ዘሎ ይዛረብ ኣሎ ምስቲ ቁርኣን ትክክል ይኸውን ኣሎ ስለዚ ንሕና እቲ ኦሪጂናል ዝበሃል ሕጂ ምስ ቁርኣን ዘይጋጨው ኮይኑ ንረኽቦ ማለት እዩ እቲ ቁርኣን ተዛረቦ ብዛዕባ ሓደ ጉዳይ ኣብቲ መጽሓፍ ቅዱስ ከዓ ከምኡ ክትረኽቦ ከለኻ እዚ ካብቲ ዘይተሓረፈ ዘይወፅእ ክንብሎ ንኽእል ማለት እዩ ግን ኣንጻሩ ዝኸይድ ነገራት እንድሕር ኣሎ ኮይኑ ባዕላቶም ጸሓፎ ንኣብነት ሕጂ ኣብ ሓድሽ ኪዳን እንድሕር መጺካ ማለት ናይ ኢየሱስ ወንጌል ዝበሃል የለን ሎሚ ናይ ወንጌል ኢየሱስ ተባሂሉ ዝተጻሓፈ ወላ ሓንቲ የለን ግን ናይቶም ወንጌላውያን ተባሂሉ ዝተጻሓፈ ናይ ማቴዎስ ወንጌል ናይ ማርቆስ ናይ ሉቃስ ከምኡ ናይ ጳውሎስ ወንጌል ተባሂሉ ይጽሓፍ ናይ ዮሐንስ ወንጌል ተባሂሉ ይጽሓፍ ስለዚ እዚ ወንጌል እዚ ናብኣቶም እዮም ኣጸጊዖም እምበር ናብ ኢየሱስ ኣየጸግዕዎን እሳቶም ታሪኽ ይዛረቡ ኣለዉ ብዛዕባ ኢየሱስ ግን ኣብቲ ከምጽዎ ከለዉ እቲ ታሪኽ ሓቀኛ ድዩስ ታሪኽ እዚ ኣይኮነን ዝብል ሓደ ካልኣይ ከኒ እቲ ዝጽሒፍዎ ዘሎ ኸኒ ምስ ኢየሱስ ዝነበረ ሰብ ድዩ ኣይኮነን ዝብል ከዓ ሓደ ካልእ ዓብዪ ጉዳይ ማለት እዩ ምክንያቱ ዘይነበሩ ሰባት ኣብ ግዜ ኢየሱስ ብዛዕባ ኢየሱስ እንድሕር ጽሒፎም ጌጋታት ክርከብ ናይ ግድን እዩ ሰሚዕና ኢሎም እዮም ክዛረቡ ዝኽእሉ ስለዚ እቲ ዝሰምዕዎ ትክክል ድዩ ኣይትክክልን ናይ ምጽራይ ጉዳይ መን እዩ ክገብሮ ዝኽእል በዚ ካቶሊክ ፈቲኖም እዮም ንነዊሕ ዘመን ማለት እዩ ፈቲኖም እቲ ትክክል ዝኾነ ናይ ኢየሱስ ጥቕስታት ኣይና እዩ ወይ ዘረባታት ኣይና ኢሎም ሓደ መጽናዕታዊ ጽሑፍ ከውፁ ወይ ኣብ ሓደ ኣትሊስት ሓደ መውቀፍ ክሕዙ ወይ ከዓ ሓደ ኣቋም ዝኾነ ናይታ ቤተ ክርስቲያን ንክትሕዝ መጽናዕቲ ገይሮም እዮም ሓደ ግሩፕ ገይሮም ሓደ ጆዘፔ ዝበሃል ዮሐንስ ጆዘፔ ገለ ዝበሃል ነዚ ጉዳይ ሒዝዎ ንነዊሕ ዘመን ከይዲ ንነዊሕ ግዜ ዓመታት ዝኸውን መጽናዕትታት ገይሩ እዩ ስለዚ ንሱ ኣብቲ መጨረሻው ጽሑፍ እንታይ ዝብል ንሕና ሓንቲ ጥቕሲ እዚኣ ስኒ ካብ ኢየሱስ መጽኣ እያ ኢልናስ ክንረጋግጽ ኣይከኣልናን ኢሎም ከመይ ጌርካ ከተረጋግጾማ ብድፉኑ መንፈስ ቅዱስ ይነጊርዎ በቃ እዚኣ ሕጂ ናብኣ ትጽጋዕ ማለት እዩ መንፈስ ቅዱስ ጳውሎስ ነጊርዎ በቃ መን ይኾም ኢሉ ባዕሉ ጳውሎስ ከም ኢሉ ሓቂ ድዩ ሓሶት ክትፎ ከመይ ጌርካ ከተረጋግጾ ይትኽእልን ኢኻ ስለዚ በዚ መሰረት ሕጂ ብዙሕ ዝጸሓፉሎም እውን እንተኾነ መንፈስ መጺና ኢሎም ብቴሌፎን ከማን ምስ እግዚአብሔር ዝራኸቡ ሰባት ኣለዉ ነዚኦም ከተኣምኖም ማለት እዩ ዝኣምኖም ኣለዉ ዝኽተልዎም ሰባት ኣለዉ ዝኣምኖም ሰባት ኣለዉ ደድሕሪኦም ዝጎዩ ሰባት ኣለዉ ንዝኾነ ነገር ንሰይጣን እውን ደድሕሪኡ ዝጎዩ ከለዉ ናይ ሰይጣን ንዕኡ ጥራሕ ዘምልኽዎ እውን ኣለዉ እኮ የለን ክበሃል ኣይከኣልን እዩ ማለት እዩ ስለዚ ሕጂ ነዚ ጉዳይ እዚ ኣነ ሕጂ ሎሚ ከም መንጸፊ ዝገብሮ ዘለኹ
ነቲ ዝቕጽል ዝኾነ ብጥቕስታት እንዳመጻና ንዛረበሉ ጉዳይ ኣብቲ ሜዳው ኮይና ክንዛረብ ምእንታን ግን ኣቐዲምና ክንገብሮ ዝግባእ እንታይ እዩ ከመይ ጌርና ኢና ንሓደ ትንቢት ንፈልጥ ከመይ ጌርና ኢና ሓደ ሰብ ኣብ ከምዚ ቦታ ኣሎ ኢልካ ክትፈልጦ ትኽእል ናይ ግድን ኣይኮነን ስሙ ኢልና ምክንያቱ ኢየሱስ እውን ባዕሉ የብሉን ስም ኣብ ብሉይ ኪዳን ኢየሱስ ክመጽእ ዝብል ብስሙ የብሉን ስለዚ ናይ ግድን ኣይኮነን ስም ማለት እዩ እንታይ ደኣ ንኢየሱስ ዝገልጹ ነገራት ሓደ ክልተ እናበልካ ኣምጺኻ እዚ ኢየሱስ እዩ ክትብል ትኽእል ማለት እዩ ኦኬ ከምኡ እንድሕር ኮይኑ እዚ ሜላ እዚ ተጠቐምኩምሉ ነቢ መሐመድ ንምርካቡን ንጥቀመሉ ማለት እዩ ንምንታይ ዘይ ንጥቀመሉ ወይስ ክጥዕመካ ብኢትካ ዝብሃል ክውዒካ ብማንካ እዩ ስለዚ ሓደ ሚዛናዊ ዝኾነ ቁኑዕ ዝኾነ ተሓሳስባ እንድሕር ኣለና ግን ነዚ ነገር ክንጥቀመሉ ንኽእል ኢና ስለዚ ኣብዚ ሕጂ እንታይ ዝብል ዘሎ ከም ተጠቐሰ መክቱበን عندهم ይዝብለና ዘሎ ኣብቲ ናቶም ጽሑፍ ወይ ኣብቲ ናቶም መጽሓፍቲ ተጻሒፉሉ ኣበናይ ተውራት ወልኢንጂል እንታይ ዝብሎም يأمرهم بالمعروف بصبوق ነገራት ይእዝዞም وينهاهم عن المنكر ካብ ሕማቕ ነገራት ከዓ ይኽልክሎም ويحل لهم الطيبات كل ጽቡቕ ነገር ዝብላዕ ነገር ከኣኒ እዝን ጽቡቕ ይብልዑ ከዓ ኢሉ ከዓ ይነግሮም እዚ ሓላል ይብሎም ويحرم عليهم الخبائث كمون ويحرم عليهم الخبائث እቲ ሕማቕ ዝኾነ ፀይቅ ይገስረጥ ዝኾነ ነገራት ከዓ ኣልግስዎ ጉደፍዎ ኢሉ ከዓ ይኽልክሎም እዚ ነገር እዚ ሕማቕ ይባ ኣምላኽ ኢሉ ከዓ ይነግሮም ويضيع عنهم شوفوا أبز حجي إسرهم وأقلال التي كانت عليهم أبز حجي ندحريهم نسهم تسكيمهم كبيد زخونة سخمي نيروم دك إسرائيل مالتي كبيد زخونة سخم تسكيمهم نيروم كابت حقتات مالتي نابنت حجي انتاي ندحري لنا قال نسيتي انت دا ناديتاتا متيوا أبتي ناي أيهوداوين كسب حجلو أيهوداوين كم عينة سكت ورفعت أب إسرائيل له إذا سبعة زيهم حجي ركع كم وجبروا له كم تناتهم مصحف أنت يسوع حنتو قال نسيت أنت دا ناي دي تعتمد يوا كل نجار كوف زبولته يركز بلو رخص هون مالتي نعاس تنكف زبالة رخص هون عزيز حالة في جيزة نقول صغير نعم سلني نعاس تنكف رخص هون اتساب تنكفو ترخص خون كمون زولدت مالتي وليده حساب 4 معتي قله تكبر مالتي زولدتون انت هونت رخصت تبحال مالتي سلازي كساب اتي ناتا ناي بيريد تايم وي كا ناي اديتاتا حساب تود كم زعينت يا سلازي اذا كبيت زخونه شخمات زنبرم دك اسرائيل مالتيهم اذا كن اسلمنا انت يغيرولهم نزي كله تشكيمو مزنبرو الجيسولهم انتي الجيسو لابنت قال نسيتي انت دا ناي اديتات اللوا خوينو صقم يبلن استاذ خوف زبولتو ولا 7 9 متو كل حد صقم يبلن طرح مس 7 قبر سغا وركب ايتغبرن ازي تخلكيلو مالتي مخنياتو تي دم رسح سلازخونه اب حمام سلازوبصحم كل يلو فطارن ما تي سفطرنا كويتا مالتي نعاس فطره نت 7 يونس فطره ስለዚህ እዚ ዓበይቲ ካልኡን ኣሎ ኣብኣቶም ሰኸም ዝነበረ ዓበይቲ ሕግታት ኣብ ልዕሊኦም እዚ ኩሉ ከዓ ኣልጊስሎም ማለት እዩ ካልኡ ድውን ኣሎ ንኣብነት ሓደ ሰብ እንተደኣ ሰብ ቀቲሉ ይቕተል እዩ ነይሩ ነገር ግን ሕጂ እንተደኣ ሓደ ሰብ ቀቲሉ እቶም ናቱ ቤተሰብ እንተደኣ ገዲፎምሉ ይግደፍ ማለት እዩ እንተደኣ ምሒሮሞ ክመሓር ይኽእል ሕጂ ማለት እዩ انت لا سب قتيلو حدا سب ابتي جيزه زنبره اندحر قتيلو قتل يزبل سب تقتيلو قتل مالتي امون غزاتو والحدا يلن اي محرني حج جن ابسلمنا جن اندحر حدا سب قتيلو منسو مخانو اوف كورس نسو مخانو خرغاغص يو كله زيتات تغيرو مالتي بتي فرد زلو قداي تماليو جن نسو خم زقتله سون بعلو تامينو بزي قال نغرات تعيسابيو قال دقيقه يكونن كل نجر ترأيو مالتي نسو مقتالو عم مقتل تزبط حقي فردي نخوهابو تفريدو صدرو ان دحر اقدف ودحن احنا بقى يلوم ككدف يكال مالتي ويكا بغنزب دي بغله انت اشمو وهابو مالتي
بجنزب يوهب يتمن بجنزب توهيبهم كأو جنزب وزو ويطري توزو مالتي إذا حجي أو زي أين برر مالتي قدم وزح نجارات الله كم زي إذا حجي تايلهم والأقلال التي كانت عليهم كبيد نجاراتها قبل عليهم تسعينهم وزنور حجتات الجسلهم مالتي يسوسون بموتانو الجسو خيدي بموتانو يسوسون كابت حجتات زنبرة كبت حجتات الجسو خيديو جن أبنا يسلمنا حاجة نزار كلنا عبيت نجارات الجسلهم كابت حجتات مالتي كم زعينة نبيسي كم تأكو ميز بلوم دلله كم زعينة نبيو سلذي تم تختلوا تم لعو تدهريو زخروا ويكا تختلوا زآمنوا نساتهم أولئك هم المفلحون يلوم الله زيهم تم نايب حقي استعوتوا سبات زيهم يوم فليتهم كل عم قد تختيلهم زخروا مالتي كم هون إذا حجي أبولي كدانن أب حدش كدانن كم زلوا قرآن سلذ نجرنا حاده حجي نحنا أكدنا لنا نبتي بولي كدانن نبتي حدش كدانن أكدنا لنا جن قرآن كم سلذ زبلنا نخيد لنا مالتنا أو كنريو جن أنتي كنركبنا أو دحر مساحاتكم نريو مالتي كمون سيدنا عيسى يسوع حبز مسألة جيزة تزاربون نيرو سخاء أنتي ويتقال عيسى بن مريم عيسى ود مريم كمزي أبز بقولهم جيزة يا بني إسرائيل أنتم دك إسرائيل يلوم عيسى يسوع ندك إسرائيل تايب لهم قالوا أنتم دك إسرائيل إني رسول الله إليكم أنا نعبخاتكم تلأكل أخي مصدقا لما بين يدي من التوراة نتيز حالة في حقي زرقاقص هونكو زي السعر مالتي نعو زرقاقص انزغطلن زهونكي ومبشرا كمون زبسر انتاي زبسر برسول يأتي من بعد اسمه أحمد زبهال نبي بدحريون كمهد مخانو يبصركم الله سلازي حال النبي بدحريهم زبزع أبسيرو كم تصحف نقرنا الله فلما جاءهم البينات قالوا هذا سحر مبين زي نبي محمد مسمت أجن شعون تايلومه نانو الصحاهم زي خايلوم أيهودام القسم مالتي جن زجر ماكم اتي منجستي يهودا ويزبحال أب إسرائيل كم زوسد بعلو يسوس ونجيروم نيريون عاتهم أما تي إسران حالنا 4 سلسل انتي بلوم سلازي لما اتا منجست أملاح كابهاتكم كتوسد فريقة نزفري هزبون كتوهاب قبلكم الله سلازي اتا منجست أملاح كابهاتكم كتوسد يايلوم كابدك إسرائيل كتوسد يا اندحر كابدك إسرائيل كتوسد كويناتا منجست أملاح مهن من ياخدوها بدا فريقة نزفري نعاز فريوانتي هيمانوت حيزومو نتني أملاح هيمانوت حيزومو زخونو هزبي كتوهاب يا سلازي نهللومي ناب عرب كيدا كاب عرب كأنا مول عالم تزركيحو مالتي إذا حجب علو يسوس تزارو وزرباي منقص أملاح جن كاب آتهم كم زوسل كاب آتهم كم زلقس ينقروا مالو عند حرنسو تصحيفو هوي نقيروهم كيلو تماليسكا نكسنا متي وقت بلا يتخلني ها مهنياتو وي حالة زربا خزربا له كلت زربا عند حر كوينو حالة كلت يو حق هونا يكلنيو حالة راح يحق هون زغير وي كاخلت يو حاسوتي سلازي دما اتا منقص أملاح كابهاتكم كتوسد منقص أملاح كابون كتوسد يا فريقة خنا من كتوهاب يا نزفري هزبي كتوهاب إياه قبلكم الله يلو حدا خبتي تنبيت تزارب لهم ويكاز تزاربهم من مصاق زي حجي كابهاتكم كتوسد يا زبلهم دلو توسيدا يكون زبلهم دلو قلنا مصاق زي زغبر نغرات زنغرهم زلو مالتي بزي مسارت حجي اتي نغسناناتهم توسيدو نخالوت كم زوهاب اتي هايمانوتنا املاخون نخالق توحيبو بخالق كقصل مخانو استزاربو مالتي أب كالو بتاون كومتات زبل تاشم الله مخنياتو انتاي زبل أبزي مالت لوم أبزي ديت سوقدلو جيزون كمتزيو هتسقدان فتارسن أبزي بوتازي ديت سوقدلو زي جيزون كمتزيو جلز بولون بوتا الله خالق جيزي كنرينا مالتي سلازي حجي انتاي نبل أبزي اتناي مجمريا ستيب نحنا هون حلوز قبقنا أو وشتي مصحف قدس نبي محمد قال له وديوم يلون نزبل بمسهرات تنبيت حالن كلتن دميرنا سئلاوي نايز نبيزي تقرارت سئلي أو مشت مصحف قدس زلو نعود ترنيفنا أكيبنا حدا سئل خهبنا يسو نايب حقي إذ نبيزي من مخانو مالتي نزينا حجي زلنا
ንገብሮ ዘለና ማለት እዩ ስለዚ ኣብ ቁርኣን ንሕና ስለ ተዛረበና በቲ ናይ ቁርኣን መሰረት ኣሚንና ማለት እዩ ኣሚንና ንሕና ተቐቢልና እዚ ነቢ እዚ እቲ ናይ መጨረሻ ነቢ ምዃኑ ኣሚንና በቲ ናይ መንገዲ ፈጣሪ ከዓ ንኸይድ ኣለና ነቶም ዝነበሩ ነቢያት ኩሎም ከኒ ንቕበሎም ንየሱስ ንቕበሎ ንኣብርሃም ንቕበሎ ንሙሴ ንቕበሎ ንኩሎም በረ እዚኦም ኣቦታትና እዮም ንዓናኮ ሕጂም ደቂ እስራኤል ጥራሕ ኮይኑ ኣቦታትና ናይ እምነት ኣቦታትና እዮም ኩሎም እዚኣቶም እዮም ቶም ኣቦታትና ንሕና ከዓ ንብሎም ኣብርሃም እኮ ኣቦ ህዝቢ ጥራሕ ደይኮነስ ኣቦ ነቢያት እውን እዩ ኣበል ኣንቢያ እዩ ስለዚ ሕጂ ንሕና ስኒ ኣብቲ መንገዲ ኢና ዘለና ማለት እዚታት ሕጂ ኩሉ ንኽሕዶ ነርና ንኸውን እንታይ ኣብርሃም ኣይንፈልጦን ኢና ኣብርሃም ወይ ከዓኒ ሙሴ ዝበሃል ኣይንፈልጦን ኢና ነዞም እከለ ዝበሃሉ ኣብኡ ተገሊፆም ዳዊት ሰሎሞን ኩሎም እዚኣቶም ተገሊፆም ኖህ ሎጥ ይስሐቅ ያዕቆብ እዚኣቶም ኩሎም ኣይንፈልጦምን ኢና ካብኣቶም እዚ ነቢይ ኣይኮነን ኢልና ንፈልዮም እንተንኸውን ነርናኮ ምተቃወምኩም ነርኩም ማለት እዩ ንእስኻትኩም ደይተኣምኖም ነዚኦም ምበልኩም ነርኩም ግን ንሕና ንኩሎም ኢና ንኣምኖም እቲ ዝገርም ንኩሎም ኢና ንኣምኖም ማለት እዩ ምክንያቱ ኩሎም ብመሰረት መፅሓፍና ተገለፁ ስለ ዝኾኑ ኣብ መሰረት መፅሓፍና ባዕሉ ዝገለፆም ስለ ዝኾነ ኣነ ኤሊኢኸዮም ነዚኦም ሰባት እዚኦም ቅድሚ ሕጂ ኣነ ኤሊኢኸዮም ኣብ ሓደ ሃይማኖት እዩ እቲ ዝነዕኦም ዝለኣኽክዎም ሃይማኖትን እዚ ሕጂ ትኸድዎ ዘለኹን ሓደ ሃይማኖት ኢሉ ኣብ ቁርኣን 42:13 ገሊፅልና ማለት እዩ አላህ ንዓኻትኩም ልክዕ ከምቲ ንኖህ እተላበዎ ሃይማኖት ሸሪዕልኩም ወይ ሓጊግልኩም እዩ ኦ መሐመድ ይብል እቲ ዘርአናካ ራእይ ወይ ከዓ ዋሒ ንኣብርሃም ንሙሴ ንየሱስ እተላበናይ ሃይማኖት እዩ እቶም ሙሽሪክን ግን እቲ ናብኡ ትፅውዖም ዘለኻ ሃይማኖት ከቢድዎም ኣሎ ምክንያቱ ሙሽሪክን ብዙሓት እዮም ዝኣምኑ ነይሮም ስለዚ ናብ ሓደ ኣምላኽ ንዑ ክትብሎም ከለኻ ናይ ግድን እዮም ተኣሽሙ ክኾኑ ማለት እዩ ንብዙሓት ኣምላኽ ነርናስ ሕጂ ናብ ሓንቲ ዓይነት ዝብሉ ማለት እዮም ንኩሉ መዓልቲ ሓደ ኣምላኽ ዝነበሩ ስለዚ ወላ ንኻልኦት ሕጂ ቶም 3 4 2 ዝብሉ ኣምላኽ ሓደ ጥራሕ እዩ ንበይኒ እዩ ሓደ ኢልካ ክትፅውዖም ከለኻ ይኸብዶም ንዕኦም ምክንያቱ 3 ስለ ዝለመዱ ነቲ ሓደ ንዓኸም ዝገበረለ ይብልዎ ካልእ ዓይነት ሕጂ ኣብዚ ናይ ደቂ ኣንስትዮ ንኣብነት ክወልዳ ከለዎ እንኳዕ ማርያም ማሕረትኪ እተን ደቂ ኣንስትዮ ሕጂ ሞስት ናብ ማርያም ዝፅጋዓ ማለት እየን ገሊኦም ከዓ ናይ ገብርኤል ጥራሕ ኣለዎ ናብ ገብርኤል ከይድ ናብ ሚካኤል ከዓ ዝብሉ ኣለዎ ማለት ብማዕረ እውን ዘይብልዎም ማለት እዩ እንዳ ሚካኤል ጥራሕ ዝኸይድ ሰብ ኣሎ እንዳ ገብርኤል ዘይከይድ ስለዚ ከፋፊሎሞ ማለት እዩ ሕጂ ተኸፋፊሉ ገሊኦም ንየሱስ ጥራሕ ዝልምኑ ኣለዉ ነቲ ኣቦ እውን ኣይልምንዎን ረሲዖሞ ብብዝሒ ንየሱስ ምልማንሲ ነቲ ኣቦ ረሲዖሞ ማለት እዮም ገሊኦም ከዓ ነቲ ኣቦ ይልምንዎ ንየሱስ ከዓ ልምንዎ ነቲ መንፈስ ቅዱስ ከዓ ልምንዎ ንመንፈስ ቅዱስ ሞ ብዙሕ ግዜ ረሳዕ እዩ መንፈስ ቅዱስ ሕጂ ብዙሕ ግዜ ሰብ መንፈስ ቅዱስ ከም ዝሃበኒ ዝብል ብዙሕ ኣይትርኢን ኢኻ ምናልባት የሱስ ሃበኒ ወይ ከዓ እግዚኣብሔር ገለ ክብሉ ክእሉ እዮም ወይ ኣንተ ሰኻብዎ ኢኻ ገለ ዝብል ነሰሚዕ ኢና ወመንፈስ ቅዱስ ከም ዝግበረለይ ዝብል ግን ርኢ ኣይፈልጥን ኣነ ብዙሕ ሰሚዕ ኣይፈልጥን ንመንፈስ ቅዱስ ሕጂ ኣምላኽ እዩ ዝበሃል ግን ተረሲዑ ብዚ ማለት እዩ እናቶም ዝኾነ እንተኣሽሙ ስለ ዝሃብዎም ማለት እዩ ወላ ብቲ ኣእምሮኦም ከማን ክመፅኡ እንከሎ እቲ የሱስ ዝበሃል በዚ ሕጂ ተሳኢሉ ዘሎ ስእሊ ስለ ዝግምትዎ ወላ ኣብ ገዝኦም ይገብሩ ጠልጠል ይብል ኣብ የማን ፀጋም ኩሉ በቃ በብ ዝረኣይዎ ወይ ከዓ ማርያም በብ ናታ ተኣሽሙ ስእሊ ስለ ዘሎ ናታ ስእሊ ዝተገበረ ማለት እዩ ትኽክለኛ ስእሊ ይኮነን ግን ከምዚኣ ነይራ ተባሂሉ ስለ ዝግበር ነቲ ስእሊ ኣብ ኣእምሮኦም ሲኢሎም ይልምኑ ማለት እዩ ሕጂ ክልምንዎ ከለዉ ነቲ ስእሊ ዝረኣዮም እቲ ስእሊ ኣብ ኣእምሮኦም ኣሎ ንመን ከም ትልምን ዘለኻ ማለት ኣቦኻ ኣይኮነን ዝመፅእ ወይ ኣዴኻ ወይ ትፈትዋ ሰበይትኻ ወይ ኣሕዋትካ ኣዝማትካ ኣይኮኑ ናብ ሓንጎልካ ዝመፁ ወይ ከዓ ኣብ ዓለም ዘለዉ ናይ ፕሬዚዳንትታት ኣይኮኖም ዝመፁ ወላ ትራምፕ ኣይመፅእ ወላ ገለ ዝኾነ ሰብ ኣይመፅእን እዩ መን ሕጂ ዝመፅእ እንድሕር ትልምን ኣለኻ ስለዚ ታርጌት ጌርካ ትልምኖ ዘለኻ ኣብ ኣእምሮኻ እሱ እዩ ስእሊ ዝመፅእ እቶም ንብዕራይ ዝልምኑ እቲ ብዕራይ ኣብ ኣእምሮኦም ዝመፅእ ካልእ ክመፅእ ኣይክእልን እዩ ምክንያቱ ንዑ እዮም ዝኣምንዎ ዘለዉ ስለዚ ንየሱስ ዝኣመን ከዓ በዚ ሕጂ ዘሎ ስእሊ እዩ ቀሪፁ ንዑ ዘብሎ ስለዚ ናይ ኣቦ ቅርፂ እንታይ እዩ
أو أبو خبل كله جن أي رأي نتقرص مالتي مخناتو ولا حنتي سئلي زلو أيكونن من البتاب تتسائل زلو لومي نحرتو توكيسو زي أتسقم كأتو مالتي مخناتو زي أبون ودين لهم أمونجو رجبيت مالت كم من فسق قدس لهم حاسبوا سلزلا نزم سلسيهم أمره انتعشوا مغيرو سئلون ترى أزل من الله خوينو نسلس أكلاتي لمن الله مالتي لمن ها تقولون نتيدي ها ويس نتي ولا مصحف كل ستايب الحالة سبسي كلت قويتو تعلن النبل انتي لو سني هذا السيم تايم القرآن الله كلت قويتو تعلني إلو نتحالي زوزو مالي نتحالي زوزو حجي أمو قهلتي أمسخ لتي أم قويتو تسلوزو نتحالي كقيمو كقيمو نتحالون كقيمي نزي خمزي نابوه دو خيد نابزو دو خيد ندابل نخلتي أم نتحالي كي قيم كبل نتحالي كي قيمو خبل እንታይ ይሆን አለ ማለት ክልተ ጎይቶ ስለዘሎ አሞንጎ ሞንጎ ተርፋለ ማለት ነገር ግን አምላህ ግን ከም ይኮነን ሓተ ፈጣሪ ስለዝኾነ ቀናእተኛ አምላኽ ይብል ማለት እቲ ቅን ዳ እንታይ እሞ ቅን እኮኒ ወዲ ሰብ ስለዝበልዕ ስለሰቲ ገንዘብ ስለዝረኸበ ወይ በለስ ስለዝበልዓካ ይኮነን ዝቐንአልካ ወይ ከዓ መኪና ጌርካ ስለትኸይድ አይኮነን ዝቐንአልካ አምላህ ንምንታይ ዝቐንእ እስኻ كم أملاح جيركا نخالق ندحر كتلمن جميركا كم أملاح جيركا نخالق كترين تجا جميركا كتملوخون ندحر جميركا يغنى مالتي مخناتو أملاح يسو مقنع زبهالكو نسيو ولا بعلاتهم كم اندابولوكو قناتني أملاح اندابولو مليسوم نابكالو أخودو مالتي سلازي حجي انتاي نبل نايلو معالتي عبزمت تطلو بسفيحو أبتوشت ايه أبتي بسفيحو أبتي مصحف قدس مساعتنا بتقصيتات سلي نخيد كلاتكم مصحف قدس حيزكم مصحف قدس أمونغهم غيركم تريقوا مالتي زي حق أديو غنسيلكم مالتي زخونا نتب النحرالو كيغا زيان مصحف قدس يلان كم زيلكا تزارب اللهمو زيان يلان إلكا بتقص النحر متيخا خاني نريقوا مالتي سلازي من قصة أملاح كابدك إسرائيل كم زوسة تقليتو كمون أبكال تقصيتاتون ويس نحالة زي فهلت إنكا زي اسكازي أنبب إلوم انتهابو نسون نباب أي فهلت إني إلو تتقصون من البات مستي نبي الأمي زبل ويكا أنبب إلوم النبي محمد صلى الله عليه وسلم جبريل كروخ بخلو أنبب إلوم جمري أنبب السوغن سق إلو كنبب أيكيلني إلو مالتي كنبب أيكيلني أنبب يبلو كنبب أيكيلني أنبب يلو سلسة جيزة كنبب أيكيلني مو انتاي خنبب كنبب أيكيلني كإلتي بلين كنبب بدحري أجن اقرأ باسم ربك الذي خلق بتزفت أرجويتا أنبب إلو مسجمر له إتي كم بوز جبوش عتر ديو مات انتايو سلذي كم تسوز بلوز الله إتي كنبب زجبو بعلو نجيرو بعفو مالتي كم زيلكا أنبب مسبولو كسمع جميرو مالتي سلذي إذا خا ويسنا حال النباب زي فلت إنكاس كزي أنبب إلهم انتهابو نسون النباب أي فلت إني إلو يملس يبل سلذي إذا تنبيتاتنا إساس إسران شعاتنا عسر دخلت أتاحيزنا مستي أبوشتي مصحف دولو ببولي كيدان جنبيرنا ناب حدش كيدان كن كيدنا مالتي سلذي نزي إن شاء الله كلاتكم كتكاتاتلو نبي محمد صلى الله عليه وسلم أب مصحف قدس كم زلو كم استقلتو كنزارو بلومينا حدا بحال لا رأنا مالتي سلازي إتي عبايت حجي أنصفنا يزلنا تردينا كله تسفى قبر بشموم نايقدن أيكونن قد نعوم زقلت حالي تدمر حالينا زمت أدو الله نقصيلنا مالتي بارك الله فيكم نخلاتكم يغني اللي يبلوكم من البات نتوم كريستيان يغريتا من البات كل خصو معكم خيليو قل كل جزء تعكس غير كحد نجر فلت موسخ صبويو تسمعكم كأني يغريت عن أولكم إن شاء الله أبزمت الله سومن كسابنا الرخب دحمكنو السلام عليكم ورحمة الله وبركاته في القلب مشاعر أخفيها قد أشرقت الشمس عليها عن خطط لم أعبأ فيها ستكون بأيامي فرقا فحياتي قبل الحلقات تيه بضياع بشتاتي من دون نعيم الآيات